حاجی عبدالله دئیرلر. 88 سنّیم وار. بلی، بلی. 12 سنّیمدن بو صنعتده‌یم. او زامان صنعت مودا ایدی. آغام کشاورز ایدی. من او زامان صنعت سواددان قاباق ایدی. بلی، بلی. هفته‌ده 2 قران وئرردی. دوشدو، دئدی: «صبحلر بیر چیخ ائشیکده دولانگین ها. قوی هاوان عوض اولسون، دوزه‌لرسن.» دئدی: «هه.» هله نوبه‌یه اوتوراسان، نه نئینیه‌سن؟ دئدی: «سن او دا یاخشی دئییرسن.» یوخ، من اونون اورادا گلدیم دا، کاغیذ اولمادی دا. اوتاقلارین بیرینه بیر جاوان چاغیردی منی. دئدی، زاددی، دا نه تشریف گتیریبسیز؟ دئدیم: «والله گلدیک بیر کاغیذ آلاق، دئییرلر بو جور.» «اگلش.» زنگ ووردو، چای گتیردیلر اوغلوملا منه. دئدیم: «بو کیمدیر گؤره‌سن؟» بیزیم دده‌بابا همسایه‌سی. گؤردو نمره بیر زنگ ووردو. گؤردو بیر شئی یازدی، دئدی: «هارا گئدیرسیز، گئدین.»